بنا رب العزت نازیم گا پنان عزت مند آورو کا داڑے نو اسے کچاری اس دا کچاری دا وڑے کہ ننا اسے مورخ اس محمد حنیف کلاتی اینوان تقریباً تو کپس مس دا دنیا غان ریلت کرے تو نا یاد ٹھی کرے محمد صادق کلاتی صاحب کرے تعزیتی ریفرنسز داڑے اڈتس داڑے سنگتا بسور داڑے نمخانو کچاری لگو کہ اونا یاد ٹھی ارا گپاتے کی سنگتا کرور دا سنمونا بنورے ہونا او دے خراج عقیدت و خراج تحسین ہونا خدمت دے پار کے دنیا ٹی امو انساناک یا تو باز بلو کارے مسکرے ہمیشہ زندہ سلے رہے یا امو کے صاحب کتاب مرے رہے دونگا بندگاک جون یا جسمانی وڑٹ جیتا تو مرے رہے ولے اوفتا نوشتو اوفتا قلم نا طاقت اچو وقت سوفتے گیرام کھنن کے اللہ پاک حنیف کلاتی صاحب کہہ رہے کناور تو گنڈو گنڈو مجلس مسک تو اونا خوبی بلا داس کے امت نہ پے کر اسس یعنی پیران سالی ایسی بندغس کہہ رہے قلم عرفک اور کتب بینی نہ تو شوق دی زمانے سے انس لیکن پیران سالی ٹی کہ رحمت کرے تاریخی کلات یا ایلو دا کتابات نوشتہ کرے تاسی امت اس خواہک زور اس خواہک جو دی مسلسل اس خواہک ارادے او کرے شانتس دا ورنات شانتس کی ارگڑا ممکن ہے عمر رکاوٹف تو ننو دے کرے خراج عقیدت پیش کی نے اونا قلم اونا امت اونا جوزے اونا لوزاتے بس دعا دا دے کہ اللہ دے غریق کی رحمت فرمائے فی اور ننے سنگت آتے قلم نہ زورٹ یا دا سوشل میڈیا نہ زورٹ تینا قوم بناتے نہ راجنا خدمت کین بعض منتوار آغا جان نما فطرت ٹی وی نا اور تمام سنگت آتا ارا سپاننگا داڑے مچ مسر اینونا مچ مننگ نا اسے مقصد تو انا دے فطرت ٹی وی علاقے ٹکاریم کننگا ٹے آغا جانے اونا خدمت آتے امتیازی سرٹیفکیٹ اسلامک رائٹرز موومنٹ نا طرفاً چونکہ صوبہ نا ذمہ داری کنتوں نے بحیثیت صدر گدرنگوں کا موسی سال نئی صوبہ ٹے خدمت کرنگا ٹے ٹوٹا پوٹا تو آغا جانے سرٹیفکیٹ اعزازی اور اونا ٹیم اعزازی سرٹیفکیٹ تیرو یسک ایرٹمی کو جمع مننگ نا مقصد تقریباً اینوان سی وش دے مست ننیان ننا انتہائی مہربان و سنگتس محققس مورخس ادیب دانشور محترم محمد حنیف کلاتی مرحوم ننیان الگ مس امونا سلسلٹ نن داڑے مچ مسونن ننا داڑے مقصد صرف اونا شخصیت یا امو فرد خراج عقیدت پیش کرننگ مقصود بلکہ امو قلم خراج عقیدت پیش کروئے امو عہد خراج عقیدت پیش کروئے امو سوچ خراج عقیدت پیش کروئے خاص کر امو کارے میں خراج عقیدت پیش کروئے ارا کلاتے سرزمین کلاتے کلاتنا رنگوں کا بندگاتے تاریخ ٹے زندہ تخنگنا ذمہ داری ادا کرے رکھ ای سمجھے وہ حنیف کلاتی صاحب نا احسان کھنیا نمیا کلات والا تیا بلوچستان والا تیا دا کل احسان کہ نہ تاریخ ٹے ہمیشہ زندہ تخا اسے معروف ہوئی تسے اور تقریباً معقول بھی ارے کہ ارا قومنا تعلق تاریخ کھٹائیں گے تاریخ دے دندلا واپس پیش کے کک تاریخ دے میٹھا فسا کے کک تو حنیف صاحب بعض بلوکارے مسکرے جہاں تک اونا قلم نہ تعلق ہے حنیف صاحب نہ قلم کبھی بھی ذات یا مفاد کے استعمال مطابق ہمیشہ سرزمین کلات بلوچستان اور انداز آگنا قوم آتا سوچ مونا پیش کرے کتاب نہ صورت تیٹ قلم نہ صورت تیٹ تینا محفلات تے مختلف اندازٹ اونا شخصیت نزی اگر ایت مرے مکمل سراپا محبت اخلاص وفا علم و تعلم دا گڑاتا و مجموعہ اس دا مشت و محبت کننگ نا مجموعہ اس حنیف کلاتی صاحب اینو اندوں کے فرزندہ یاد کریر کہ جسمانی طور پر ننی جدائے لیکن ای سمجھے وہ قلم تفوت متنے قلم تا زندے کتاب تا زندے سوچ تا زندے اور ای بالکل اعتماد اٹھدائی تے پاوا کہ انشاءاللہ الرحمن ارا ٹائم اس کا کلات نا تاریخ لکھیں گا کلاتی تا تاریخ لکھیں گا یا بلوچستان نا تاریخ لکھیں گا حنیف کلاتی صاحب نا پینے انتہائی عقیدت و احترامت یاد کرو رکھ اسی اندونو عظیم و شخصیتس اسی اندونو عظیم و استیس تاریخ دانس ادیب دانشورس ارا
من وقت مست من افت مست ننیان اصولی کے جتا مسنا ارانا محنتاک ارانا خید خواریک اینو پورا بلوچستان پورا ادبیل کے پورا تاریخ اٹھی تالانو نن ایت کننگٹیون گچینا تاریخ دان خواجہ نیف کلاتینا ارا گڈی کوم رٹی امت بٹتو امت آرائفتو تینا زبان تینا قوم تینا مخلوق تینا تاریخ نا خدمت شروع کرے دے انن محنت کرسا خید خواری کرسا تحقیق کرسا تاریخ کلات نا پنٹ اسے باز بلو 800-900 پننا کتاب اس لکھا ارا تاریخی الکیٹی ادبی الکیٹی تاریخ خوانو کا الکیٹی مخلوقٹی باز پن کٹا حقیقت کہ اراؤ تاریخ لکھا وہ تاریخ اٹھی تاریخ اس انشاءاللہ وہ کا پدرا وہ کارم تکارے تاریخ کلات تام پد ریاست کلات بلوچستان کے بین الممالک تعلقات معاہدے اور خطابات داڑان علاوے داڑان بیدس اونا گڑاس کتاب پراسز اٹھیو مرالوارو او نوشتہ کرے نیتا کمپوز کرے نیتا اونا لیپ ٹاپ اٹھیو گڑاس کتاب تنو ننا ادبی ادارہ غاتو چھاپ مننگ کے تخو کو تو اینونا کچاری نا مقصد دادے کوششاتی اٹھ مہربانی تے اٹھ منت واری اٹھ خواجہ صادق کلاتی نارا انیف کلاتی صاحب تو نا باز خورت توٹھ بشت سکے اسٹیلو تو ادبی گپ کچاری ملاقات پروگرامات آڑتننگ تو اینو نن اونا ادبی خدمت آتے خواجہ انیف کلاتی نا یاد کننگ کے اونا تاریخی کارم تے تاکہ ننا برو کا نسل ننا مخلوق ننا توار زیادہ غان زیادہ مخلوق اس کا سر مرے کہ نن تینا شخصیت آتے نن تینا ادیب آتے نن تینا دانشور آتے نن تینا تاریخ دان آتے استاندتنون اینو ہم اونا استٹی جاگہ کرینو مونیم انشاءاللہ نن تینا تاریخ دان آتے تینا ادیب آتے تینا فوت مرو کا تینا گدرنگو کا ادیب دانشور آتے اوفتی استاندہ پرون اندونو ادبیو راجیو کچاری اوفتے کے اڈ ترسا کرون کلا مالو تو یہ منتوار مولانا محمد صادق کلاتی نا کہ ارادے دا دونوں مقدس و کچاری سنا اڈ تننگ سجا پائے اواری یا جتائی دے منٹکن دا استاتا صفائی دے منٹکن سلیس دیر معشر اسکان تخت سیا نما ہم بادشاہی دے منٹکن محمد انیف کلاتی نبارٹ درو کنے اوریا کال بسونے ای پرٹ شخصیت اگڑاس بلا بندہ تعید کرنگ بچے سخت خواہک شاید ٹیم خواہک یہ موڑ کے بشخنداری خواہٹ اگر جاگز کنن کمی مرو الکانوٹ کے کامیابی نہ کچ پیمانے ار بندغ تینا وڑٹ کھیک و سرسوبی نہ رنگم ار بندغنا زند بود نہ ردٹ دروش ملک دون کیسے تاجر اس مرک او نہ گڑا نہ قیمت نہ زیاٹ اگر نہ گڑا سودا مرک تو او دی کامیابی سرپند مرک اندا وڑٹ اسے زرگر اسے نہ اگر زر رک سودا مرک سات زیور سودا مرک تو او دی کامیابی سرپند مرک ولی نن اسے کلمکار اسے دانشور اسے اگر کچنا پیمانہ نہ ترازو ٹی تخنورن گڑا اوڑے ایماندار انیف کلاتی نبیر سرسوب کامیاب بلکہ وہ کامیابی نہ کسر شون ہم نظر برک علم چائنداری مرے پٹو پھول مرے یا گڑا ای تو پاننگ نہ انداز وڑو ڈولا کسر او کلاتی صاحب تینا وڑ بیر تینٹ پاننگ کرے کے چائنداری او خننگ نہ کچٹ تو کلاتی صاحب کلات کیکان ریاستان علیس تے تاب اینو اسکان اگر کس جوان سرپند مس سکے تو او انیف کلاتی اس ایماندارنا تیوی عمر تو شاید 60-70 سال نہ ادٹیس ولی کنا نظرٹی انیف کلاتی نا عمر 1000 سالاتان برزا سکے انتے کہ دہیت انسان نا سوچ و فکر چائنداری ان جوان سرپند وننگ کیک و خواجہ کلاتی تو مہرگڑے ہم چائے سکے تو دانگان موہن جو دڑوانم واخ بس اندن خان خدایداد خان چائے سکے تو داڑس کا بر صغیر نے شہید میراب خان نورا مینگل و پدا احمد یار خان آستے اس کان ہم جوان واخو بس سکے یقیناً کرے دانن کے کل لکن کرے اسی باز بلو کرے دکن اور غامن آئی تسی ارا کرے تاریخ کلات ننا والد صاحب محمد انیف کلاتی صاحب ارائنو دا مجلس افک لیکن اونا یادک کرے ننتم موجود ہو اونا کرے الفاظک اونا کرے توار اور اونا کرے قوم علاقے مخلوق ارا خدمت آتے کرے او کل یقیناً کرے ننا کل سنگت آتے کرے
ذہن ٹھیو کل سنگتا تا کرے خیالات ٹھیو والد صاحب نہ ارا کرے مقام سکے ارا کرے انہیں کرے خدمات کسر چاہے قومی حوالے چاہے علاقائی حوالے چاہے ادبی حوالے حتیٰ کہ چاہے دینی حوالے انت کے والد صاحب خدمت کرے دا قوم کی خدمت کرے علاقہ کی دین دوست کرے بندہ غسس اور یہ ارا کرے تینا کرے کنا تھا کہ کنا یاد برے کنا والد صاحب کرے تھا کہ کہیں تینا خانتی مانا نوٹ تینا والد صاحب کتاب خوانیں گا خانہ نوٹ چاہے بازارہ ٹیس میڈیکل ٹی کتاب خوانا کے چاہے اراٹی بسٹو دے کتاب خوانیں گا خانہ چاہے غرض کرے والد صاحب کرے کتاب دوستو بندہ غسس انداخت کتاب نو دی شوکس یعنی فارغ تینے قبیل لی تھا ہوکے اراٹی مرا سے والد صاحب نہ ہونا کرے اس کتاب اسس او خوانا کتے تو والد صاحب نہ کرے ہمیں شروع کرے اندہ کرے کوششس کہ تینا قوم تینا علاقہ تینا قبیلہ تینا بستی تینا کرے ملک کے اندونوں کرے اسی کتاب اس لکھی کہ برو کا وقت کی برو کا نوجوان نسل کی برو کا کرے چنات کی برو کا کرے وقت کی کرے ایسی کرے یاد السلی تو والد صاحب نہ کرے ارا کتابی تاریخ کلات اولی کو کتاب دا کہ والد صاحب دا کتاب لکھا دار کے بعض محنت کرے مشقت کرے اور والد صاحب دا کتابی کرے تینٹ لکھانے لیپ ٹاپا نہ کرے یا نہ باوے مت سکے نہ دوست سکے نہ علم مت سکے جسمانی والد نہ کرے نہ والد صاحب نہ کرے اورا نہ کرے ارا کرے تول بش سنگتا تو اوفتیان ارا کرے اکیڈمی والا سنگتا کا سو چاہے برائے اکیڈمی والا سنگتا کو چاہے لو قلم دوست سنگتا کو جسمانی والد والد صاحب کلان جتامس لیکن کرے روحانی والد وہ ننتن داس کان ساڑی ہے صرف نندا پانی کا پنا کہ صرف نہ تاریخ تست بلکہ دا تاریخ نہ اندون تاریخ ہستس کہ دا تاریخ اڑ نن اوصلہ لین یعنی نن اورن او ارا عمرٹی تاریخ لکھیں گے شروع کرے ارا عمران اونن تو تولنگ تو سگا بش مزگا اراٹم تو سنے تاریخ نہ بارٹ نہ پارے کہ تاریخ سمجھے اسلامی لحاظت اور معاشرتی لحاظت اور بعض یعنی تاریخ نہ بارٹ باز پو کریں اور نہ سمجھے کامیابی نہ کسرت الرحمن الرحیم اینون داڑے ارا بندغ نہ ارا شخصیت نہ یاد ٹی جماؤن تو بندغ تینا زندگی نہ اسے بلو اسس علمی تحقیقی اور تینا علاقہ نہ کلات نہ تاریخ کے وقف کرے او یقیناً انیف کلاتی صاحب نا وفات اونا اہل خانہ اور اونا سنگتا تا صرف انتنا تعزیت نہ انتفق بلکہ دا کل اسے علمی اور تاریخی نقصان سے جان تک تاریخ نہیں تھی تاریخ محض اسے گزرنگوں کو واقعات تا مجموع سے افق تاریخ بلکہ کسی بھی قومنا اجتماعی یادداشت تہذیبی شناخت اور فکری شعور نہ پنے ارا قوما تینا تاریخ استان دے رہا وہ رفتہ رفتہ تینا شناخت ہم مٹائے پھر ہے انا خاطران قرآن کریمت اللہ تعالیٰ گدرنگوں کا قوماتا واقعات تے بطور قصہ ذکر کرتا بلکہ پارے افتی غور و فکر اور عبرتنا دعوت تسک انا والٹ مورخ ارا مریک اونا سی بلو اہم و مقامس مریکک مورخ دراصل کسی بھی قومنا اجتماعی یادداشتہ تا امانت دار مریک وقتاک گدریں گے رہے نسلاک بدلیں گے رہے سلطنت اور حکومت ختم مرے رہے مگر اسی سچا و مورخ سنا قلم گدرنگوں کا زمانہ آوازی برو کا نسلات اس کا سرکیکک انا طریقہ مورخ حنیف کلاتی صاحب تینا علمی تحقیقی کاوشات ذریعہ خصوصاً تاریخ کلاتی محفوظ کرنے کے ارا کردار ادا کرے یقیناً او قابل قدرے او انا ننے احساس سے کہ کلات نہ تاریخ محض اسی واقعات تا سلسلہ صف بلکہ ننا تہذیب و شناخت اور اجتماعی حافظنہ اسی اہم و حصے سے او اینو ننا درمیانت موجودہ مگر اونا قلم موجود ہے اونا تحقیقات تک موجود ہو اونا علمیہ کاوشات موجود ہو حنیف کلاتی صاحب اینو اینا مگر تاریخت اونا قلم باقی ہے اینو خاموش مس این مگر اینو اونا دا تحریراک اونا ایتاک اونا گفتگوک دا کتابات صورت اردار محفوظ ہو او اینو ننے جدا مس مگر کلات نا تاریخت اونا علمیہ کاوشاک اونا اسے روشن و یاد اسے نا صورت سٹی زندہ ہو تو نن دعا کہ اللہ تعالیٰ اونا مغفرت فرمائے فے اور اونا علمی خدمات قبولیت عطا فرمائے فے